السلام عليكم ورحمة الله وبركاته. زاري جمعة نو بنبيو عليه الصلاة والسلام لي يا صلوات مبزات مشاهد ربنا وديه كوالا متايوت سيساتشو قبر بوتا ያለበት ቦታ ነው ሁላችሁም ኮሜንቱን በሰላዋት አድምቁት اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم وبارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم في العالمين انك حميد مجيد ያለን ኢንሻአላህ ይሄንን እየደጋገምን ሰላዋት ማብዛት መቻል አለብን ሰላምታም ደግሞ ማድረስ አለብን السلام عليك يا رسول الله ورحمة الله وبركاته اللهم آته الوسيلة والفضيلة وبعثه مكانا محمودا الذي وعدته ያለን ይሄንን ዱዓ ማድረግ መቻል አለብን ሰላምታ ባቀረብንላቸው ቁጥር አላህ ሩሃቸውን ይመልስላቸውና እሳቸው እንደተናገሩት ኢላ ረደላሁ አለየ ሩሂ አላህ በኔ ላይ ሩሄን ይመልስልኛል ሰላምታችሁን ይመልስላቸዋለሁ ብለዋል እዚህም ቦታ ላይ ብንኖር መዲና ላይ ሌላም ቦታ ላይ ሆነን ሰላምታ ብናቀርብ ይደርሳቸዋል ሰሉ ዐለ ነቢ اللهم صل على محمد السلام عليكم ورحمة الله وبركاته